يا ليت البشار تعذر كئيب بلا رغبة، وحيدي تحاشى الناس من صدرها الضايق، عليل إذا ناداه داعى العنا لبى، وتجي ساعة الرد التحية ما هو طايق. يا لايم تزيد جروح من وجه الأطباء، كأنك على الأوجاع ما ساقك السايق، ولا ضيعت حلمك بعد ما شفيت قربه، ولا فارقت غالي ولا شوقك شايق. وإذا ما تشوف الضيم ما تفهم اللعبة، وحديث الشقاع اللي يتعافى ما هو لايق. وأنا ما رميت سلاح حربي بلا سبة، ولا لي على التسليم يا قلب تايق. شموخي من الصدمة تجاثي على الركبة، وعلى مجامل العالم شعوري ما هو رايق. أحاول أعاند واقعي وأعبر النكبة، ولكن على دربي ألاقي ألف عايق.